سپریم کورٹ ءَ سرکاری عہدیدارانی نیمگ ءَ دست مانجنی ءَ وت زرتگیں نوٹس کیس ءِ گوشدارگ۔ سپریم کورٹ ءَ ہائی پروفائل کیسانی پٹ ءُ پول کنوکیں افسرانی بدلی ءِ سرا بندش جتگ۔ آمید گس ءَ چاریں صوبہانی ایڈووکیٹ جنرلز نوٹس داتگ ءُ گوشتگ کہ داں وہدے کہ سپریم کورٹ ءِ نیمگ ءَ فرمان دیگ نہ بیت، پٹ ءُ پول افسرانی بدلی کنگ دارگ بہ بیت۔ اٹارنی جنرل اشتر اوصاف آمید گس ءَ پیش۔ I am F Pakistan ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ دومی روچ برجاہ۔ سیکرٹری خزانہ، ایف بی آر ءِ چیئرمین ءُ اسٹیٹ بینک ءِ ادارکی گورنر دوحہ ءَ موجود اَنت۔ بنشون ءِ ردا گپ ءُ تران ءَ پاکستان ءُ I am F ءِ گیشتریں لوٹانی منگ ءِ سرا راضی بوتگ۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ ملک ءَ نوکیں گچین کاریانی جار ءَ پد سیاسی کش ءُ چیل ہلاس بیت، راج ءَ فیصلہ کتگ کہ غلامی ءَ نہ منیں۔ فیصلہ کنوک گوش ءَ پچ بہ کن اَنت ءُ گوش بہ داراں کہ تاریخ آہاں معاف نہ کنت۔ پی ٹی I ءِ دور ءِ سرکار ءَ کورونا ءَ ابید روزگار ءِ تہا گیشی بوتگ۔ ملک ءَ لین ءِ تنگی گیش بوتگ، شارٹ فال 5053 میگاواٹ ءَ سر۔ پاور ڈویژن ءِ گوشگی کہ ملک ءَ لین ءِ پیداوار 26500 میگاواٹ گیش بوتگ۔ ملک ءِ شہری دمگاں 12 کلاک ءُ کوچگی دمگاں 14 کلاک ءَ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءَ مارا گوں کس ءَ رابطہ نہ کتگ۔ بوت کنت کہ تحریک عدم اعتماد پیش کنوکانی گورا اکثریت موجود اِنت۔ تحریک عدم اعتماد ءِ سرا دستخط کنوکیں باسک گیشتر سروزیر ءِ امیدوار اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ سرا دستخط کنوکیں وزیر چہ کابینہ ءَ فارغ کنگ بوتگ اَنت۔ فارغ کتگیں وزیرانی تہا بلوچستان عوامی پارٹی ءِ وزیر نوابزادہ طارق مگسی ءُ مٹھا خان ہم ہوار اَنت۔ صوبائی کابینہ ءَ پی ٹی I ءِ مبین خلجی، نعمت اللہ زہری ءُ اے این پی ءِ ملک نعیم بازئی ہوار اَنت۔ ڈالر ءَ ڈبل سنچری سرجم کتگ۔ انٹر بینک ڈالر ءَ 1 کلدار 61 پیسہ گیشی ءَ پد 200 کلدار ءُ 20 پیسہ بہا بوگ ءَ اِنت۔ استیں سرکار ءَ ڈالر 17 کلدار 7 پیسہ گران بوتگ۔ دومی نیمگ ءَ مزن وزیر ءَ ڈالر ءِ گیشی ءِ نوٹس زرتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوں امریکہ ءِ دری کارانی وزیر اینٹنی بلنکن ءَ اقوام متحدہ ءِ ہیڈ کوارٹر ءَ گند ءُ نند کتگ۔ امریکہ ءِ دری کارانی وزیر ءَ گوشتگ کہ گوں پاکستان ءِ دری کارانی وزیر ءَ پاکستان ءُ امریکہ ءِ مھکمیں سیادیانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ پاکستان جی 77 ءِ سروکی ءَ کنت ءُ اے بابت ءَ ہم سیادیانی واہشمندیں۔ پاکستانی سرکار ءَ بلاول بھٹو ءَ گوں کار کنگ ءَ وشی بیت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ پٹ ءُ پولی ادارہ ءَ سرکار ءِ دستمانجنی ءِ نوٹس زرتگ۔ سپریم کورٹ ءِ ربالکار ءِ نیمگ ءَ داتگیں بیان ءَ چیف جسٹس ءَ پراسیکیوشن آفیسرانی بدلی ءُ فوجداری ءِ مقدمہانی سرا اثر انداز بوگ ءِ کوشست ءِ نوٹس زرتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داریت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ عمران خان ءَ مئے سفارتی سیادی ءَ باز تاوان داتگ ءُ عمران خان ءِ نااہلی ءِ سبب ءَ ڈالر ءِ نیاد ءَ 200 کلدار ءِ گیشی اِنت۔ گوستگیں 4 سال ءَ ملک ءَ گران بہائی ءَ مہلوک تکانسر کتگ، آ کجام ملک اِنت کہ اے وہد ءَ پیٹرول ءِ سر سبسڈی دئیگ ءَ اِنت؟ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ تربت ءَ دزگیر بوتگیں زالبول نور جان بی ایل اے مجید بریگیڈ ءِ باسکے۔ آئی ءَ اے گپ منتگ ءُ آئی ءَ چہ دبئی ءَ ندیم نامیں مردمے ءَ زر دیم داتگ۔ پٹ ءُ پول ءِ نیام ءَ زالبول ءَ بازیں انکشاف کتگ ءُ بلوچستان ءِ جاورانی نگیگ کنگ ءَ دری دست ہوار اَنت۔ وت کش ارشاں بلوچ زالبول کارمرز کنگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد جم۔ عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ ءِ واستہ بلوچستان عوامی پارٹی، اے این پی ءُ تحریک انصاف ءِ نیام ءَ شور ءُ صلاح سرجم بوتگ۔ تحریک عدم اعتماد ءِ سرا 14 باسکانی اسمبلی ءَ دستخط کتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد ءِ نیام ءَ مئے جتائیں گلاں گوں رابطہ بوتگ، ما گوں سیاسی گلاں گوشتگ کہ بلوچستان ءِ گہتری ءِ واستہ مئے ہمراہداری ءَ بہ کنیں۔ ما لوٹتگ کہ بلوچستان سرکار ءِ کارکردگی گہتر بہ باں۔ تحریک عدم اعتماد ءِ سرا 14 باسکانی دستخط موجود اَنت۔ بلوچستان اسمبلی ءِ باسک سردار یار محمد رند ءَ گوشتگ کہ عبدالقدوس بزنجو چہ بلوچستان ءِ مہلوک ءُ اسمبلی ءِ باسک دلپروش اَنت۔ گوں سیاسی گلانی شور ءُ صلاح ءَ نوکیں قائد ایوان گچین کنگ بیت۔ گوستگیں 6 ماہ ءَ عبدالقدوس بزنجو ءَ بلوچستان ءَ تباہی آورتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد بے سوب بیت۔ میر عبدالقدوس بزنجو ءِ دیم ءَ 5 سال ءَ بلوچستان ءِ سروزیر بیت۔ بلوچستان ءِ راج دفتر ءَ چوشیں سرکار نیتکگ۔ بلوچستان ءَ اولی رند ءَ مزنیں کساس ءَ دیمروئی کار بوگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ صدر مملکت کجام ہم وہدے ءَ شہباز شریف ءِ اعتماد ءِ ووٹ ءَ گوشت کا۔ ما ہمے سرپد باں کہ شہباز شریف ءِ گورا 172 ووٹ نیست اِنت۔ اے وہد ءَ ملک ءَ سیاسی بحران موجود اِنت، داں وہدے کہ سیاسی بحران گیش ءُ گیوار نہ بیت، معاشی بحران گیش باں۔ سپریم کورٹ ءِ فیصلہ برے راست ءُ برے رد باں۔ پیسریگیں گچین کاری ءِ جار جنگ بہ باں ءُ رند ءَ گچین کاری ءِ اصلاحات ءِ سرا گپ بیت۔